الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد ونواصل درسنا في هذا الكتاب والجوازم نواصب وشن درسنا الجوازم لا ينهلنا وجمرنا مالتنا والجوازم للمضارع 18 جازما أسراس من تناتشي وعلو صاحب المتممة أسراس من شارح من الالو وترجع إلى 15 ودي أسرامست مما لسالوالو كما سيظهر لك ودي في تقلص سايهون اللي عندما يقرأوالو سلزه لمننا علمن لماننا علمان እንግዲህ አንድ ያረጉ እየቆጠሩ ሁለት ያረጉ ሲቆጥሩ 18 طيب على كل باختصار ሁለት የሚጀዝም አለ አንድ የሚጀዝም አለ አንድ የሚጀዝሙት በአጠቃላይ حرف ናቸው አራት ናቸው ለምና ለማ ላመል አምርና ለናሂያ ነዛ አራቱ አንድ ፊዕል ብቻ ይጀዝማሉ بلا ولا من طالبا ضع جزمة في الفعل هكذا بلم ولما أردتن باند بيت يامتالو صاحب الخلاص 11 አሉ ሌሎች ሁለት ይጀዝማሉ فعل الشرط جواب الشرط እያሉ ከነሱ ደግሞ ሁለቱ حرف ናቸው ከ11 ስንቱ ማለት ናቸው ሁለቱ حرف ናቸው ሌላው ስንት ይቀራል ከ11 ሁለት ሲቀነስ 9 ስሞች ናቸው وجزم بإن ومن وما ومهما أين متى أيان أين إذ ما وحيث ما أن كقطراتشو هون يلناتشو 11 ናቸው وحرف إذ ما كإن وباقي الأدوات أسماء إن باتفاق حرف እንደሆነች ሁሉ إذمام حرفናት ነው የሚሉት ابن مالك የቀሩት ሁለት ከሚጀዝሙት ከኢንና ከኢዝማ ሌላ ያሉት አስማእ ናቸው ስለዚህ وترجع إلى 15 جازما ማለት አሁን كما سيظهر لك ወደፊት አራት አንዳንድ የሚጀዝሙ 11 ሁለት የሚጀዝሙ ሲደመሩ ስንት ይሆናሉ 15 عليكم السلام وهي نوعان 15ም ተባሉ 18 ለሁለት ይከፈላሉ አሉ جازم لفعل واحد وجازم لفعلين እንግዲህ فعلا واحد የሚጀዝመው አንድ ነው አላሉ ሁለት فعل የሚጀዝመው ደግሞ ሁለተኛው ነው ነው فالاول 7 የመጀመሪያዎቹ ስንት ናቸው አሉ 7 እኛ ስንት ብለናል طيب 7 ናቸው አሉ لا خلاف في حرفيتها አንዳንድ የሚጀዝሙት በአጠቃላይ حرف በመሆናቸው ላይ خلاف የለም ይስማማሉ አኢማዎች አሉ وهي لم የመጀመሪያዋ لم ናት አሉ مثال نحو لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الإخلاص الآية 3 والرابعة فلم حرف جزم لنفي المضارع وقلبه ماضيا جزم እንግዲህ يلد የነበረውን እሷ ገብታ لم يلد በስኩን አረገችው ጀዘመችው ማለት ነው እንደገና ለም ባትገባ ነበር ኑሮ ኢስባት ነበር እሷ ስትገባ ምን አረገችው ማዕናውን ነፈየችው ሶስተኛ ሙዳሪዕ እንግዲህ ወይ ለሐል ወይ ለእስትቅባል ነው ብለን ነበር ለም ስትገባበት ለምን ታጠራዋለህ تقلب معناه للمضي طيب ويلد مجزوم بلم وكذا ما بعده يولدم يكونم እንደዛው ነው እንግዲህ ይወለድ ላይ ዋው ይቷለይ ከضማ በስተኋላ ስለሆነ እዛ የሊድ ላይ ደግሞ ያው ተጥሏል ነህው እንኳን ባይሆን ሰርፍ ይባላል ወለደ የውሊዱ ነበር የሚሆነው ላኪን ስትታይ ዋዊቱ بين عدوتيها ተገኘች ከበስተፊቷ ያመጣ ከበስተኋላዋ ከስራ احط بها الاعداء ስለዚህ ምን ተደረገች ዋዊቱ የለይም ወለደ ማዲው ላይ ያለችው بين العدوتين አልኖርም ብላ ወደቀች ተጣለች ዩ ስንል ግን ምን ሙናሰባ ምን ተገኘላት ብለናል
ما قبلها تضمم عندنا فتح متالات الزالاي تمطالች መጣች وثانيها لما ثاني السبعه አንዳንድ ከሚጀዝሙት ከሰባቶቹ ሁለተኛይቱ ለማናት አሉ اختها اخت لم ማለት ነው في افاده ما ذكر አሁን ያሳለፍነውን ጀዝምን ነፍይን قلب المضارع الى المضي السنسن በመጥቀም እህቷ የሆነችው ለለማሉ نحو لما يقضي ما امره الايه 23 من سوره عبس كلا لما يقضي جزم يواهنه تضاد በኋላ ያለው ያ የወደቀው ለማ ምን ስላረገችው ነው የተባለ ነው ስለተጀዘመ علامه الجزم حذف حرف العله من اخره وهي الكسره قبلها دليل عليه لكنها تمتاز عنها لكنها لما تمتاز عنها ما لا تعلم باتصال نفيها بالحال عندنا بذه الله يالو بلما متنفيው ነገር الى زمن التكلم حال ከምትናገርበት ድረስ ምን መሆን አለበት የተነፈየ መሆን አለበት ነፍዩ ከዘመነ ተከሉም በኋላ استمرارu አይሸረጥ ስለዚህ አንድ ሰው ከተወሰነ ጊዜ በፊት አልቆመም ነበር አንተ ከመናገርህ በስተፊት ከቆመ ለማ يقوم زيدun ثم قاماتل ወይ ፈቃማትል እዛ እንቂጧ ከሆነ በማን ነው የምትነፈየው ያልን በለም እንጂ በለማ አይሆንም طيب ሁለተኛው ቢተወቁዕ ثبوته የለማ መንፍይ ደግሞ በአብዛኝ ምን ይሆናል متوقع الحصول ይሆናል አሁን ኢላ ዘመን የተከሉም አልተገኘም እንጂ نعم ወደፊት ምን ይሆናል ነው የሚባለው ይገኛል ተወቁዓል طيب ስለዚህ አያ እንደነው የሚለው شباب في الحجرات قالت الاعراب وآمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ይልና ምን ይላል ولما يدخل الايمان رجع الله ይገባል ማለት ነው አሁን ሲባል ባይገባ ولما يدخل الايمان في قلوبكم طيب متوقع الحصول نوال منفي لما وبجواز حذف مجزومها ይቻላል አሉ የለማ مجزوم في الاختيار ضروره شعريه ላይ ሳይሆን قربت المدينه ولما لتل تشلاله ولما ادخلها طيب وبعدم مصاحبتها لاداه الشرط اداه الشرط ደግሞ ባለመጎዳኘት እንግዲህ ቁርአን ላይ فإن لم تفعلوا لم تقرانياله إننا لم باندمت إننا لما ولونا لما باندايمتو بخلاف لم بلم قلبات قالوا فإن النفي بها بلم من نفي ونقر لا يلزم اتصاله بالحال لازم هذا لما قالوا اتصاله بالحال بل قد يكون متصلا لهن يشلال قالوا عندنا قزي نحو لم أكن بدعائك ربي شقيا هن دعاء كم يارك درس مالتنا متصل أو نفي الآية الرابعة من سورة مريم وقد يكون منقطعا نحو لم يكن شيئا مذكورا الآية الأولى من الإنسان من سورة الإنسان أي ثم كان ثلاثة لا منقطع وقد يكون مستمرا دوم من لهون يشلال بلم يتنفي نقل دائما مستمر لهون يشلال كالآية السابقة كالآيتين السابقتين بيلو طرو نبر كالآية السابقة ولت آيان ويامتون إيه لم يلد ولم يولدنا ولم يكن له كفوا أحد يالون يمثل يا مستمرنا ونافيو كم بمان مساعتي هنا التبلو متوقع مي هنا عدل مستمرنا وعلو كالآية السابقة قالوا قدين دان دايتواتشو هنا ሁለት ናቸው አያዎች ሌላው ولا يجوز حذف مجزومها الا في ضروره لم ከመጣይ መጅዙማ የግድ መምጣት አለበት ነስር ላይ መጣል አይቻልም የለምን መጅዙም መጣል خلاف لما ضروره ላይ احفظ وديعتك التي استودعتها يوم الاعازب ان وصلت وان لم تسمتوا لله وان لم تصل نبره مجزومة لضرورة الشعر ورقو تسمتوال في الاختيار ان نثر لاي مجزومة يتعلم
እንግዲህ አሁን እፍትራቃቸውንና اجتماعቸውን በምን እንደሚገናኙ በምን እንደሚለያዩ ያስተዋወቁን ነው ማያዝ ويجوز اتصالها بأداة شرط إن بأداة الشرط اتصالها يتشالال لالو نحو إن لم ولو لم قدي فإن لم تفعلوا بلوال في سورة البقرة بلوس ولو لم تمسسه نعم ولو لم قل لو بله لما يبال إن بله لما يبال ويجوز رفع الفعل بعدها في لغة بخلاف لما التاسع بقى فعل مرفوع لهون يشلال إهمال ويشلال مالتنا لكن لغة قوم معينين لما قن كمتاش مرفوع هنا من الهون منهم ولا في لغة التسمام أهم بتبالوت إلا يالو مجمّر يا بتذكروا دقمو يقنانيالو وثالثها ألم ሶስተኛ እንግዲህ ከሰባት ዓለምናት አሉ ዓለምን እንግዲህ ብቻዋን ቆጠሯት وهي لم ولا همزه لا مدخل لها في العمل ስለዚህ ትወርቃለች ማለት ነው አትቆጠርም ያውኒቱ وان دخلت لمعنى የገባችው ለምንድን ነው ብለናል استفهامу ምንድን ነው ተቅሪሪ ነው ብለናል ትናንት አሳልፈናል እንደዚህ ካለ استفهام በኋላ ቢመጣ الجواب بالفاء والواو ምን ያረግም ብለናል አይነስብ ምክንያቱም معناው ምን ስለሆነ إثبات إنه ألم نشرح لك مالت شرحنا لك مالتنا ألم نشرح لك شرحنا لك مالتنا تقريرنا طيب همزيتو دخل اللات مع ملي لمعنى كان بهون يمتاتشيو ولشدة امتزاجها بها صارت كالجزء منها همزة بلم كما قلاقلوا كما برتاتو يتنسى عند جزء هونتشي مثال نحو ألم نشرح لك صدرك طيب الآية الانشراح نو الشرح نو ملو يا شباب هي سورة الشرح نو سورة الانشراح نو مبالو القرآن الله من دنا ملو انشراح إلى الزلة الآية الأولى من سورة طيب ألم ترى أن الله زلا ينجدي إبراهيم أسرازت أنجلال خلق السماوات والأرض بالحق نو جزما متى يقدموا لا ألم نشرح صحيح الآخر سلوهنا بالسكون إنه ترى ملو معتل سلوهنا بحذف حرف العلة من آخره وهي الآلف وقرئ ألم نشرح بنصب نشرح على القراءة واستدل به بعضهم على أن لم تنصب في لغة ألم نشرح تبلو كتكرر في لغة من تارقا لتشالو አን እንደጀዘመች ሁሉ እቺ ደግሞ ምን ታረጋለች ብለው ሐምል ያረጋሉ እሱ አይደለም صحيح صوابو ይያደል قال ابن مالك وهو عند العلماء قالوا كلام بهلا فعل تنصب يمتاو محمول على انه مؤكد بالنون الخفيفه نون التوكيد الخفيفه غبتابت بس تاكد ነው ብለን ነው እንግዲህ نصب ሳይሆን የሚባለው ምንድነው ልንለው ያጀባ مبني ሆኖ مفتوح ነው مضارع እንግዲህ معرب ይሆናል ምንለው ያ شباب بشرطين ነው كنون التوكيد المباشره እና كنون النسوه ምን ከሆነ ነው ከዳነ ነው ስለዚህ አሁን አለም ነሽራህ ተብሎ ከተቀራ عند علماء هذا الفن مفسروا بمندنو بنون التوكيد الخفيفه تاكدوا ففتح لها سواس لقباتشبت مبني على الفتح ونو ما قبلها مالت ما قبل النون هي حاو ثم حذفت ونويت كذا بኋላ نون التوكيد ተጣለችና ተነይታ ነው ስለዚህ እዚህ ሙዕራቡ አሁን አለንበትኛ ጋር አይደለም ምንድነው ፍዕሉ ያሉ ነው مبني ነው لاتصاله بنون التوكيد الخفيفه ይባላል ይሄ ነው ሰዋቡ አሉ ያቂራአችን አለም ነሽራህ በሱኩን ورابعها ألما رابع السبعة ألما نتالو هي لما قرنت بهمزة الاستفهام كما تقدم في ألم كقوله ألا حين عاتبت المشيب على الصبا وقلت ألما أصحو والشيب وازع ألما أصحو جز ما متاج على حين عاتبت المشيب مالت الشيب المشيب مالت يدي شيب مالتنا شيبة يوقسكو ጊዜ على الصبا ማለት ከህፃንነት ያኛው ይሻላል ሲባ ከዚህኛው
እንትን ይላል ሲባው ይሻላል ማለት ነው አተብቱል መሽ ወቁልቱ አልኩኝ ይላል አለማ አስሑ አላንሰራራሙ ብለው ይፈስሩልናል አስሑ ወሸይብ ዋዚዑ የሽበት ገሳጭ መካሪ ሆኖ ይያለ በህፃንነቴ በወጣትነቴ የምሰራውን አሁን እሰራለሁ ወይ ለምን ተብቼ ለምን ነቃብዬ አላስተካክልም ሂደቴን አልኩኝ ሲል አለማ አስሑ ይሄ እንግዲህ ሙዕተለል اللام بالعين ነው صحا يصحو ምን አርጋው መጣች ይያለ ነው አለማ ዋውን ጥላ ጀዝማ መጣች وقوله إليكم يا بني بكر إليكم ألما تعرفوا منا اليقين عند شاهد الزلاي ألما تعرفوا منا ومنكم كتائب تطعنن ويرتمينا بدون التوكيد يسقبطوا بتنو تطعنن مبني على الفتح إليكم مالت وجدوا كلوا مالتنا تنحوا يا بني بكر يقبلا سمنوا إليكم توكرنا لا إليكم الأول ألما تعرفوا منا اليقين ونتن كنيا توقم موي سيل ألما تعرفوا نونو تطلو متى ألما جزما وفعلون ألما تعرفوا منا ومنكم كتائب كنيا نا كنانت كتائب وچنا التوقم موي ميوغنا قست ميورورو كنانت نا كنيا ميبس تواجو مان እንደሆነ التوقم موي እወቁ ነው አሁንም አለማ تعرፉ ጀዝማ መጣ የሁለቱም ቤት ሻሂድ አለው وخامس وهلام الامر አምስተኛ ላም الامر ናት አሉ وهي التي يطلب بها الفعل سرا እንዲሰራ የሚፈለግባት ومثلها لام الدعاء وهي في الحقيقة لام الامر لام الدعاء የተባለችው እንግዲህ ተአዱብ ነው እንጂ ላም الامر ናት አሉ ولكن سميت بذلك تأدبا نحو لينفق ذو ساعة الطلاق الآية السابعة تنجدي لينفق فعل يتجزم بمانه بلام الأمر مثال للام الأمر ليقضي علينا ربك الزخرف الآية السابعة والسبعون مثال للام الدعاء ونادوا يا مالك ليقضي تنجدي لامته أصلا حقيقة لام الأمر ناتقين الأمر يبال كالله مفلق نجر كهنا أمر مع استعلاء من دنا بباله بلنال وعكسه دعاء وفي التساوي فالتماس وقع طيب ليقضي لام الدعاء بلنه من نعربه وهي يقضي جزم عليه علامة الجزم وحذف حرف العلانة هنا توان سيبررولن مثال للام الدعاء ولام الطلب محركة بالكسر نات لينفق سنلم ليقضي سنلم مبنية على الكسر نات تشبيها باللام الجارة بكسرها يجررنا بنانات لمندنا ببال لام بلام الجارة لما مثل سبال مفعول من أجله هنا تشبيها لأن الجزم بمنزلة الجر ببالو يا شباب جزم في الفعل بمنزلة الجر في الاسم من مالتنا هنا مالتنا جزم مختص بمندنا بلنا بفعلنا ይሄንኛው ጀር ደግሞ በስም ስለዚህ متقابل ወይ ስለሆነ አንዱም ባንዱ ላይ ምን ያረጋሉ ተብሏል ይቀይሳል ይሐመላል نعم ان وليت عاطفا جاز تسكينها ከሷ በፊት عاطف متوسن عاطف ለጥቃ ከመጣች ላመል አምር ለተخفيف መሰከኗ ይቻላል نحو فليضحكوا قليلا وليبكوا كثيرا الآية 82 من سورة التوبة فالكلام الأمر نبري ليضحكوا وليبكوا زم في سورة الحج بزق زيبلنا الكسم من بهلا بهن ثم ليقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق طيب سلز إيه كالمتاقين أصلها بناء على الكسر نو مكنايته تشبيها لها بلام الجر وتدخل على فعل الغائب متقبابتن بوتا دغمو سينغرون غائب فعل لا يتقبالي ليضرب زيد تلال ليضرب والمتكلم لأضرب تلال راسهن والمخاطب المجهول دون المعلوم مخاطب كهنه ግን ምን መሆን አለበት አሉ
واو صفالينا واو معنى يلوم والمخاطب والمجهول لا والمخاطب المجهولين معلوم سيكر مجهول لا يتقابلش مخاطبه يمخاطبه فعل مبني للمفعول كهنا بلا ما الامر مجزم يتشالال لتضرب تلوال لتنصر مبني للمعلوم كونس الصلاة يتقابع لمن استغناء عنها بصيغة فعل مخاطب كهنا من بلهنا متازو افعل سلال لتفعلات تلوم دي مقباتو هاي كلام نبر قل أنت الصن ساتتكم صيغة ياغنيه الصن تتكم بتتكم من ياركنو يا لاقباب حرف يامتاهن ميكلكل ነገር የለም ነበር ያ ሸባብ ግን ምንድነው እንትን ያለው ያያሉን افعل من ለራሱ የተቀመጠ ሲጋ ስላለው እሱ ስላብቃቃን ላመል አምር አስገብተን ማዕሉም ሆነ ሙኻጠብ ፊዕል ላይ አናዝም አሉ ولا يجوز حذفها الا في ضروره الشعر ላመል አምርን መጣል ደግሞ في الاختيار والساعه አይቻልም ለضروره شعريه ተሰምቷል ይላል محمد تفدي نفسك كل نفسي إذا ما خفت من أمر تبالى من شعر تسمتال محمد منادى حذف منه حرف النداء يا محمد تفدي وشاهدات تفدي بجز يدي فدا يفدي من الباب الثاني الله ليلام لنورج الباب زال يتفدي تجزمون ويتسماو بغير جازم تجزمو سايهون لضرورة لنزم تتلانو انجي من علچበት ይያልን ነው ላመል አምር ነበረይበት لتفدي نفسك كل نفس ማንኛይቱ ነፍስ ላንተ ህይወት ፊዳትሁን اذا ما خفت من امر تبالى وبالى معنى አንድ ነው وسادسها للمستعملة في النهي للنهي منلات الصانات قالوا نهي لا የሚጠቀሟት لا وهي التي يطلب بها ترك الفعل بعكس لام الطلب لام الطلب من يفلقباتها ብለናል ስራ መስራት ማስገኘት እቺ ደግሞ እንግዲህ ነዚራታን የሚሉ አሉ ነቂዳታን የሚሉም ስላሉ ለናህያንና ላም الطلبን ምን የሚሉ አሉ አንድ ናቸው የሚሉም አሉ አይ ተቀራኒ ናቸው የሚሉም አሉ ሁለቱም ሰዋብ ነው ይያልን طيب ومثلها مثل للناهية ناتالو للمستعملة في الدعاء وهي للناهية في الحقيقة قد من دالنو يا ولا تأدب نونجي راسها للناهية ناتالو بحقيقة كاية مثال نحو لا تحزن التوبة الآية 40 لا تحزن إن الله معنا ألا تخافوا فصلت الآية 30 من سورة فصلت لا تخافوا الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة لنا ملاجبة لا تخافوا ولا تحزنوا طيب مثال للناهية لا تحزننا لا تخافوا للناهية مثال نوال ونحو ربنا لا تؤاخذنا هي الآية 86 بعد 200 من سورة البقرة مجرشة آية مالتنا ربنا لا تؤاخذنا تنقدي حقيقة من الله تأدبا للدعاء يالوات بحقيقة معنات طيب سلزي يهو جزما لا تؤاخذ مثال للدعائية وعاملت لا لأنها هي يسراتشو قالوا الجزم جزم يسراتشو لأنها نقيضة لام الأمر أو نظيرتها قد من دالنا يلام الطلب من دنات هالو قلبات ياتي مفلقبات سرا ماسقنيت يتي دقمو مفلقبات سران متاو نكيد مالت يهنو نظير مالت ሁለቱም መፈለግባቸው ምንድነው طلبን ይመራል ስለዚህ طلبو ተርኪውን ማስገኘት ይሁን እሱ ደግሞ ሌላ ስለዚህ ለዛ ነው የሰራችው بخلاف للنافيه بلنافيه قلباج اذ لا طلب فيها للنافيه ላይ طلب ስለሌለ
الصا سرا ያላገኘችው ለዛ ነው وتصحب فعل المخاطب لا تضرب تلوال والغائب لا يضرب كثيرا باب زهج متقباو مخاطب فعلنا غائب فعل لا ينو وقد مر أنها تصحب فعل المتكلم እንግዲህ ቦታውን ማየት ነው فعل المتكلم مصاحبه እንደምታረግ አልፎልናል መራሉ ቦታውን መዳሰስ كقوله إذا ما خرجنا من دمشق فلا نعد لها أبدا ما دام فيها الجراضم የኛ ሌላ ነው የጻፈው ጁራዲም የታወቀ ነው ይሄ ሰውዬ የሚለው ምንድነው ዲመሽቅ ከሚባለው ሀገር የወጣን ጊዜ አንመለስ ወደ ዲመሽቅ በፍጹም لا نعود شاهدوا هنا لا نعود فعل المتكلم من ارجع متى الى الناهيه جزمه ومتاج ما دام فيها الجراذم ማለት እዛ ዲመሽቅ የሚባል ሀገር ሆዳሞች እስካሉ ድረስ ቦርጫሞች ይሄ እንግዲህ المهم فيه طعن لبعض الخلفاء አለበት ይሄንና ለሱ ያው የሆነ ነገር ተደርጎ ስለነበረ ነው شاهدوا فلا نعود فعل المتكلم مصاحبه ارجع متاች وسابعها سبعتኛው الطلب في قول ضعيف እነዚህ እንግዲህ ሰባቱን ወደ ስንት አድርገናቸዋል አለ ሱሐይብ ብለናል ያጀብ አራት አድርገናቸዋል ይሄኛው አሁን طلب የሚለውም በطلب አይጀዘምም ቀውሉ ضعيف ነው የሚመለሰው እሱ ወደፊት የሚመጡት ሁለት የሚጀዝሙት ጋር አዳተ ሸርጥ እስከ فعل الشرط ተጥላ እሷናት የጀዘመችው የሷ ጀዋብ ሆኖ ይላል ይሄኛው የሚመደበው ወደ ኋለኞቹ ጋር ነው طيب إذا سقطت الفاء من المضارع الواقع بعده أي الطلب تنانت أسالفنا لشو كطلب بهالا فعل كمتا طلب انجديه محض هنا فا تقرايتاو وي واو تقرايتاو كمتا ينصبال بلنا سببية ومعية سلال እዛ ቦታ ላይ ወፋኢቱ ቀርታ ሙዳሪዑ ዝም ብሎ ብቻውን ከመጣ ምን ይሆናል ይያሉን መነሰቡ ቀርቶ ይጀዘማል የጀዘመው ከሱ በፊት ያለው ምንድነው ጠለብ ነው ሌሉ ነው لكن قول ضعيف وقصد به الجزاء جزاء كتقصد بزاهم بمتاو بمضارع فعل للطلب السابق عليه كسو كمضارع بستفيت لالفው طلب جزاء مهونو مسبب مهونو كتشا كتفلق بالطلب السابق يجزمان لالو بأن قدر مسببا عنه يهون من ذكره مضارع لالفው طلب مسبب يالفውን طلب سبب አርገን ከፈሰር ይጀዘማል مثال نحو قل تعالوا اتلو እንግዲህ تعالوا አሳልፈናል تعالى ብዙ خلاف ቢኖርበትም ምንድን ብለን ያሳልፈናል ያ ሸባብ فعل الامر ነው ብለናል تعالى لامو በማንኛውም فعل ለሙ ለሴትም ለአንዲቱ ለሁለቱም ለጀማዓዎቹም ለወንዱም كذلك ላሟ ከምን አትወጣም ብለናል كفتح التوطا مفتوحه ብቻ ነው የምትሆነው بخلاف هاتو زالاي هاتي ይባላል هاتيا ይባላል ለጀም ለወንዶች ሲሆን ይደመማል ተብሏል ይሄ تعالى تعالي تعاليا تعالى تعالي تعالينا ቁርአን ላይ እንደዛ ነው የሚለው ምንድነው የሚለው فتعالينا ايها النبي قل لازواجك ان كنتن تريدن الحياه الدنيا وزينتها فتعالينا طيب لو ወንዶችም አሁን ያዝነው ነው قل تعالوا علنا اتلو አለ ለዛ አሁን ይያሉ ያሉት ምንድነው ይሄ አትሉ የተጀዘመው በተዓለው ነው ፈአገብቶ ቢሆን ፈአትሉ ነበር የሚባለው ፋ የለም ወደቀ ይጀዘማል الآية الواحدة والخمسون بعد 100 من سورة الأنعام فأتلوا فعل مضارع تقدمه طلب وهو تعالوا وقصد به الجزاء أتلوا بملو دقمو جزاء تقصدبت فإن التلاوة مسببة عن إتيانهم فجزم بالطلب تعالوا بالو براس تجزم وعلامة جزمه حذف الواو تلا يتلون قد واويين واو يلم والأصح صحيح مالتنا بلنا أن الجزم بأداة شرط مقدرة هي وفعل الشرط الصحيح في هذا الموضع تأتلو يتجزم وبتعالوا سايهون يتتعالج فعل أداة الشرط علج اسكا فعل الشرط إيه لسوا جوابه نونو يتجزمون ملو صحيح السناو
እንዴት ተጣለ ብንል ደለ على ذلك الطلب المذكور ይሄ ተዓለው ያለው ስላመላከተ ለአትሉ فعل الشرط የሚሆን እስከ አዳተ الشرط ተጥሎ ለዛ ጀዋብ በመሆን ነው صواب والتقدير تعالوا فإن تأتوني أتلو عليكم واضح نوال يدي فإن تأتوني إتشي إن تطالي تأتوني ملو فعل الشرطانو تجزموال بحذف النون أتلو ملو منوانو يتبالنو لسوا جوابنا طيب يدي بزو شرطو تشمتوال فعلو متو إيه طلبو ألفو نعم يا شباب فايتو ودكا فعلو جزاء ካልተቀሰደበት ይረፋል ذا في سورة مريم أول مريم لا ምንድነው የሚለው يا شباب فهب لي من لدنك ምንድነው የሚለው يا شباب وليا يرثني ነው የሚል واضح يا شباب يرثني ብለው የቀሩት እንግዲህ ይሄንን ተቀስዷል ሊሉ ይችላሉ እኛ ግን ምንድነው ይያልን ያለነው يا شباب برفع ነው من قراو جزاء ስላልተቀሰደበት ስለዚህ يرث مرفوع ነው فاعله الله ياء مفعول به ነው جملاው ولي ላለው في محل النسب من ይሆናል ነው ምንለው نعم እሱ አይነት ብዙ አለ እንትናም ማን ነው ስሙ ቀሰስም ላይ አለ فارسله معي يريد ان يصدقني فارسله معي يريد ان يصدقني جزاء ካልተቀሰደ فاكللج مرفوع يهوننا جملاው لما قبله قاعدة እንደተቀመጠ ይደረጋል ومثله نحو قوله طيب ما ቆም አይደለም ቤቱን ቀርተን አሁን እንዳልነው ነው ቁል ተዓለው እንዳለው አምሳያ ነው قوله ማለቱ نحو قوله አለሱ كيف نبكي من ذكر حبيب ومنزلي بسقط اللواء بين الدخول فحوملي من قصيدتي امرئ القيس اللامية كهم በፊትም ሌላ ቤቶችም አምጥተናል ይሄም ከዛው ነው ቂፋ ቆመዋል ነብኪ እናልቅስ من ذكر حبيب ወዳጅን ከማ አስተዋሳችን የተነሳ ወመንዚሊ ቦታ بسقط اللواء የሚባል ቦታ ያለን بين الدخول فحوملي ቦታውን ሲናገር ስለዚህ አሁን እነዚህ ሂጃዋብ ይطلب ነው የሚሉ ሰዎች ነብኪ የተጀዘመው በቂፋ ነው ሊሉ ነው على الصحيح ግን አይ እንተቂፋ ነብኪ ነው يتطالي أداة الشرط اسك فعل الشرط تطلع لذا جواب انه نبكي علامة الجزم حرف لأنه فالبكاء مسبب عن وقوفهما والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله